زه وایا شروع کا وای سے جعفر شاہ ورنا خود دے بنیاد او جوڑے انگر آباد غریب طبقے دا پارا وے دے ان پی جم پی دارو روڑی پکوڑ تکلو تیار او کر شروع دے پتلوارا نبی دے غفر ورک کام مولا آزاد او جوڑے انگر آباد غریب طبقے دا پارا ویسے چاپر شاور نائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا ویسے چاپر شاہ تکو سلامو غریب آنانو تکی پامو کرتو آگان غریب تقامو ویسے شخصیت تیرا پی تندری آبادا و جوڑا انگر آباد غریب تقید پارا ویسے چاپر شاور نائے خود دے بنیادا و انگر آباد غریب تقید پارا وی دخور آور نتر پر سرا کئی منزو یادی ورگ ورا او دچیر تری نم کئی پنرا ند باڑا خلق میں خبر کئیم دادا و جوڑا انگر آباد غریب تقید پارا ویسے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی پیت پچاس دے نظر دے پلیا فین با خبر دے جب شاڑی پولا لی ڈر دے بیدر رب قوم آواز کئی دے زندہ باتا و جوڑا انگر آباد غریب تقید پارا او سے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی تیرات لے کر دے بندو بسو جتری خوشحال ہائیوں کسو یا مرتا دا خون خیو پرسو گیتا مانیا یعنی لور کئی دمینی دادا و جوڑا انگر آباد غریب تقید پارا او سے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی عمران پیلی قندل زیادو وی کبھی شاہ سے مرا آتا پورا قید بلا نقصان آتا وی ورسا رغم دے دا قامل ہو دا پریادا و جوڑا انگر آباد غریب تقید پارا نسے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی پکرت شنی پروت خیالو زوی دے خون پا ہسپتالا و باہر من کنو تکی سوالا نکوی دا کام دا پارا ترنگی جہادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی اللہ دی ورگی ہوکا گندو دک کارونا دی دفندو ہر قیل جوڑک لب و یا قیل جوڑک لب پیوندو او مخالی پین دلم دشا سپلی بربادا و جوڑا انگر آباد غریب تقید پارا اسے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی دقام خدمت کبھی بیدریگا ہر کار ندے ورزی پلیگا چاہتا سب ناڑوی دتیگا او نمی دے خون دا پختن خواہ پہاری وادا و جوڑا انگر آباد غریب تقید پارا وی دا پختن خواہ مشرن وارا ورکی پمینا ورلغارا وی دا وی دا مونگ دا پارا لارا وی پا قم خوگی گیرم تی غرلری آلوادا و جوڑا انگر آباد غریب تقید پارا او سے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا نمیشتل پاٹوئی کی ورگربو عزت ورکڑا ہے در عجبو نمی آدھے قوپا عدبو غریبانا بے خوال ساتھ یادا و جوڑا انگر آباد غریب تقید پارا او سے چاپر شاور لائے خود دے بنیادا و جوڑا انگر آباد غریب تقید پارا ویسا چاپر شاور دن نرزوانو
प्रतापनिशी परेशानो वर्पसु बकरे अरमानो وی قامون ټول ورسره وکړه اتحاد او جوړه انګرآباد غریب طبقې دپاره د سر جعفر شاه ورلای خود دې بنیاد او جوړه انګرآباد غریب طبقې دپاره وی د جعفر شاه بنن وقار دی په بارسو خو کې شپار دی ټول خاندانې وپادار دی لدامي جوانا تربيبي بخاد وخادا وجوري انجر عباد غريب تبقي دفارا ميغنطش ببريتو وهي لازو حسيدا وشيكي بباسو بدي خبرو مع موخاسو بيهرقي دفارا جابا شامي دي فولادا وجوري انجر عباد غريب تبقي دفارا نسي جابا شامر لا يخوض دي بنيادو جوڑا انگر آباد غریب طبقے دا پارا وی مخالفین پا جڑا سر دی حیران کا پور کی پا بستر دی شاسی بوحلی پا نشتر دی او دا پشپا دی پا شرک لپا حلق بادا و جوڑا انگر آباد غریب طبقے دا پارا وی نم سید اپیر دا خوراسان دے پس اسلام کی را تگران دے او زمات سر او مار قربان دے نقیم از بلوائی چاہتا نلری نادا و چوڑے انگر آباد و غریب طبقی دفارا